Salut chers étudiants, on va entamer quelques exercices concernant la racine carrée au jeu de Morbar. Pour la première question, calculer l'expression suivante et donner le résultat sous forme de A racine carrée de B. قال لك احسب هذه العبارة ودير هذاك الخارج حسب هذا الفورم A جذر B. إذا نحاول نخرجوه. إذا كتلاحظوا هاد الاثنين غتبقى هنا هاد جذر لا راسين كاري دو 160 هي الراسين كاري دو 16 فوا 10 حيت 160 هي 16 فوا 10 بليس 4 الراسين كاري دو 90 سي racine carrée de 9 fois 10. On fait une simplification. Moins 2, racine carrée de 40, c'est 4 fois 10. Comme vous voyez, on a toujours un 10 ici. C'est le truc de ce calcul. Bon, on a racine carrée de 16 sera 4. Bien, on aura 2 fois 4. Il nous reste الراسين كاري دي 10. هاد جذر مربع 16 خرجناها عوض هاد جذر 16 ولات غير 4 كنديرلها بحال هكا بليس 4. هاد عاوتاني هاد جذر 9 غنخرجوها على برا غتولي غير 3 حيت جذر 9 هي جذر 63 هي 3. Il sera 4 fois 3 tout racine carrée de 10 moins 2 هاد 2 هنا الراسين كاري دو 4 الراسين كاري دو 4 هو الراسين كاري دو 2 على بيسونس 2 c'est-à-dire 2 et on aura racine carrée de 10. 2 fois 4 c'est 8 racine de 10 plus 4 fois 3 c'est 12 racine de 10 moins 2 fois 2 c'est 4 racine de 10 et on va factoriser par le racine de 10. نعملو بجذر مربع 10 اش تبقى هنا 8 زائد 12 ناقص هي ناقص 4 يسوغا 8 زائد 12 هي 20 ناقص 4 هي 16. Donc le calcul sera 16 racine carrée de 10. Voilà le résultat sous forme de A racine du carré de B. A هنا هي 16 و B هي 10. إذا هذه هي لا بروميير. ندوزو للدوزيام. الدوزيام عطاونا B sous forme de هذا هكا. إذا بنفس الطريقة هاد راسين كاري دو 32 غنرجعوها راسين كاري دو 16 فوا 2. نحاولو كنقلبو على هادو كيتسمو لي كاري بارفي المربعات كاملة فوا هاد 18 هي 9 فوا 2 هادشي مربع كامل فوا 8 هي 4 فوا 2 4 هو مربع كامل. وضروري نلقاو هادو كنلقاو نفس العدد هنا ضروري كيساعدنا سيرتو في الجمع. هنا عندنا الضرب ماشي مشكل هنا راه كاين غير الضرب ماشي مشكل ولكن بعد كيكون لينا بحال هنا شتي هنا كاين الجمع والطرح خاصنا نلقاو هادي شتي 10 10 10 نكملو. إذا هنا راسين كاري دو 16 هاد 16 هادي غتخرج على برا غتولي غير 4 حيت راسين كاري دو 16 هي راسين كاري دو 4 غنديروها هنا باش نوضح لكم. راسين كاري دو 16 هي راسين كاري دو 4 أو كاري لو كاري كيمشي مع الراسين غتبقى 4 هي هادي اللي حطيت هنا. إذا غتبقى هنايا 4 الراسين دو 2 فوا هنا هاد 9 هادي غتولي 3 racine de 2 fois racine carrée de 4 هي 2 لأن racine carrée de 4 هي 2 الراسين غتبقى هي 2. إذا 4 fois 3 fois 2 est égal 4 fois 3 c'est 12 fois 2 24. racine carrée de 2 fois racine carrée de 2 هي غنديرها هنايا هي racine carrée de 2 au carré fois racine carrée de 2.
إذا واحد جوج هاهما درناهم هنا وهذه بقات بوحدها. إذا هاد لو كاري افيك لو كاري افيك لو غاسين غيمشي واش يبقى غير جوج. إذا 2 فوا 24 سي 48 وهنا يبقى راسين دو دو. إذا نتا هي سو فورم دو أ راسين كاري de B. Pour la deuxième question, calculer les expressions suivantes et donner le résultat sous forme de A plus B racine de carré de C. إذا هنا بالنسبة لهذه عبارة عن إيدونتيتي روماركابل، هي مطابقة هامة الثانية هاني وريتها لكم، تكتب على هذا الشكل. نحاول نصيبوها. إذا ناخدو هذه 2 كاري moins 2 fois AB. A هي 2 racine carrée de 6 fois B هي 5 جذر 10 plus هنا جذر 10 plus 5 racine carrée de 10 tout à la puissance 2. إذا هنا 2 à la puissance 2 هي 4 في هاد لا راسين كاري دو 6 أو كاري سي 6. إذا 6 فوا 4 سي 24. هادشي كامل نحاول نجرب شوية. هنا 2 فوا 2 4 فوا 5 سي 20. الراسين كاري غنضربو هادي في هادي. راسين كاري دو 6 فوا راسين كاري دو 10 هي الراسين كاري دو 60. ضربت هاد 2 فوا 2 فوا 5 وضربت لي راسين بوحدهم بليس 5 البيسونس 2 سي 25 غنضربوها في راسين كاري دو 10 أو كاري هي 10 فوا 25 هي 250. نحاول نكمل. إذا 24 بليس 250 هي 274 موان 20. وهاد راسين كاري دو 60 نقدرو نرجعوها راسين كاري دو 4 فوا 15. إذا هاد راسين كاري دو 4 غنخرجو على برا غتولي غير 2 فوا 20 هي 40. إذا موان 40 راسين كاري دو 15. إذا هذه الطريقة، وخليت لكم هذا السؤال وتحاولوا تجاوبوا عليه نتوما وتخلوا هذاك الإنجاز ديالكم في ان كومونتير، ومن بعد راني نحاول نصحح لكم. إذا الطريقة راح وريتكم هنا خدمت بليدونتيتي روماركابل 2. وبالنسبة لهاد ليكزارسيس افير غتخدمو بليدونتيتي روماركابل 1. ها هي كما كتلاحظوا، وإلى حصة قادمة.